السلام عليكم. حاجة الأولى أعظم الله أجركم وأجرنا باسكو سي دي ممبر دو ما فامي تاني تاني لي فاو مساكن في هاد لو كونسير باسكو فوالا سي سول كينغ جاو يشوفوني دونك سي دي ممبر دو ما فامي سي ماشي مي فان ولا حاجة دونك أعظم الله أجركم لي فامي وأعظم الله أجرنا حنا تاني تون تونك toute l'équipe, on a parlé de Asmi Anas ou King ou Asm Gaï, l'équipe de Taï. Cette vidéo, je vais vous dire un jour, mais je vais vous dire que je suis en train de faire un jour, je suis en train de faire un jour, je suis en train de faire un jour. Ça va mieux, voilà, cette vidéo, juste pour vous dire ترحموا على اللي ماتوا ويعطيكم الصحة كاع اللي سوتناوني واللي بعثوا لي دي ميساج لو هاشتاغ سولكين كلش شفت كلش شفت كلش شفت كلش بارك الله فيكم يعطيكم الصحة مي لي يسحقوا هاد لا سوليداريتي وهاد التضامن هما لي فامي تاع الناس اللي توفات ربي يرحمها هما لي يسحقوا هاد لا سوليداريتي انا بارك الله فيكم مي جو بونس كو دوكا المهم ماشي انا المهم هما لي فامي و جوستومون درت هاد لا فيديو على جال هاد الشيء باش نقول لكم بلي غدوه 27 اوت راح ندير لا جورني دو سيلونس في لي ريزو سوسيو يعني لي زاكتيفيتي كاع يحبسوا مو انا باينه ماشي هذاك هو المشكل صحابي كاع لي زارتيست تاع الجزائر كاع لي زارتيست كاع كو سوا انفلونسور يوتيوبر ارتيست ميوزيسيان شانتور كل كاع نطلب منكم غدوه ان شاء الله نديرو اون جورني دو سيلونس في لي ريزو سوسيو صافي دير كلشي يحبس غدوة ترحم على اللي ماتو باغ ريسبي باغ ريسبي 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 اي بي فوالا هذا واش عندي نقول انا جو فير جو دير اوسي ان فرونسي ما اوسي جانفيت تو مي زامي ميم سو كي نو سو با مي زامي ا بارتيسيبي اون جورني دو سيلونس دو ريسبي دو دوي دي فامي لو 27 دونك دومان لو 27 اوت Nous mettrons nos réseaux sociaux en berne, tous nos réseaux sociaux, pour 24 heures. Voilà, on vous invite à nous suivre. Je pense que c'est un geste normal et on est vraiment dans la volonté de soutenir et de montrer nos respects à ceux qui subissent cette tristesse qu'on ne peut même pas mesurer. Voilà, on est extrêmement touchés par tout ça. On vous remercie. Pour le soutien. Encore une fois, toutes nos condoléances. Et vraiment, toutes nos condoléances. On pense à vous. C'est vraiment des membres de notre famille qui sont partis. On n'oubliera jamais ça.